کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اے جیڑھی کانفرنس تھیندی پئی ہے 2024 دے الیکشن اچ، تساں ایں کانفرنس دے حوالے نال کتھاں کھڑے ہاوے؟ اے تھوڑی جی یادداشت تازی تھی ونڄے۔ کیڑھے گودے دی پراڈو اچ ہاوے، کیڑھے گودے دی جتی چئی ودے ہاوے، کیڑھے گدی نشین دے پچھوں بھڄدے ودے ہاوے، کہیں دے نال ہاوے، تساں اوں ویلے کون ہاوے؟ تے ایں ٹائم تساں کون ہو؟ مارکا ڳالھ ہی وے سدھی، جیڑھے موروثی جاگیردار سیاستدان کھڑن، جے تئیں تساں انہیں کوں جتویسو، کوئی سرائیکی صوبہ کائن وے۔ ایں وسیب دے گدی نشین جے تک تہاݙے سریں دے اتے ہک سراݨا بݨ کے چڑھے کھڑن، کوئی سرائیکی صوبہ کائن وے۔ کیوں؟ سرائیکی صوبے نال انہاں دا کرسیاں ویندین، انہاں دا گدیاں ویندین۔ مارکا تہاکوں شاید پتہ نہ لڳدا پیا ہووے، محسن لغاری the interview سݨے میں، او آہدا پیا سرائیکی زبان ہے، قوم نہیں۔ میں اوکوں آکھیا وے ڈفارا ولا مطالعہ کر۔ میراݨی مارکے دے کولوں کٹھ ہا، اویس لغاری اتھائیں ٻیٹھا ہا، انہیں کوئی سرائیکی دے حوالے نال ڳالھ کیتی ہے، کیوں جو او سرائیکی دھرتی دے پتر ہن۔ اوں آکھیا مارکا میں کوئی سرائیکی مرائیکی کائنی، میں بلوچ ہاں۔ ٹھیک تھی ڳیا۔ باقی کیوں جو انہیں دے نال گدی نشین دے مفادات ہن، کݙاہیں کہیں گدی نشین دا سردار سیاستدان دا جھیڑا نہ سݨیا ہوسے۔ اے ہکو کجھ ہن مارکا، تساں اساں اپݨی آپ کرݨی ہے۔ تکڑے تھیوو اگر کرݨی ہے تاں۔ اڳواݨیں واسطے ایہا ہے کہ میں عرض کریساں، التماس کریساں جو اے جیڑھے کٹھ اچ آ کے او ساکوں ݙسن جو اساں اڳلے سال کیا کرݨے۔ ایں پورے سال دے وچ اساں کیا کجھ کرݨے تحریک واسطے۔ پر اڳلے سال آ کے ساݙے کولوں پچھن تساں کیا کیتے؟ ایویں نہ سہی۔ ݙیکھو مارکا، تحریکاں ݙو بنیاداں تے چلدیاں رہندین۔ ہک ہوندی ہے اگر تہاݙی معیشت ٹھیک ہے، معاشی طور تے دھن دولت والے لوگ ہیوے، تو تساں ڈائریکٹ سیاست کرو، ایم پی اے، ایم این اے بݨاؤ اپݨے، ول تساں اپݨا صوبہ گھنو۔ ݙوجھی ہوندی ہے تساں کالج دے وچ تحریک چلاؤ، تساں یونیورسٹی دے ٻالیں دے وچ 8 توں 10 سال مسلسل انہیں کوں ݙیو، انہیں دے ذہن دے وچ اے سٹو بھی سرائیکی ٻولݨ کوئی کمی نہیں، اے اعلیٰ درجے دی قوم بݨاوݨ ہے، تاکہ احساس کمتری انہیں دے ذہن وچوں نکلے۔ ساݙے اڳواݨیں دی اے صورت حال ہے، انہیں دے نال جو ٻہو نہ سہی، اے 5 منٹ تہاکوں الو دا پٹھا بݨا ݙیندن۔ ݙیکھو ول اڳلے 5 منٹ اساں تہاݙے نال کیویں ٹروں؟ تہاݙا کم ہا ساکوں سمجھاوݨ، ساݙی انگل پکڑ کے ٹورݨ۔ تساں ساکوں پہلے پہلے او گھوڑے والا چھمکا ساݙے نک تے مریندو، اساں پچھوں تے ونڄ پوندے ہیں۔ ولا تساں آہدو وسیب خراب ہے۔ یار وسیب خراب نہیں، میں جو ہاں میں آکھیا وسیب خراب ہے؟ نو، پہلے میکوں ݙیکھݨا چاہیدے میں کتنا ٹھیک ہاں۔ ولا ݙیکھو، اے وسیب جیڑھا پورے گھر خالی کر کے اے آئے ٻیٹھن، اے کوئی شے چاہندن۔ انہیں دے اندروں کوئی کسک ہے، تشنگی ہے، تس ہے، تریہہ ہے، اے جو آئے ٻیٹھن، کشا گھنݨ آئے ٻیٹھن۔ اگر اڳواݨ انہیں کوں کجھ نہیں ݙے سڳدے، اڳواݨیں دا مسئلہ ہے، انہیں دا نہیں۔ اے 13 سال تھی ڳئے میں ݙیہدا ٻیٹھاں، اے ݙینہہ دا وی جاڳدن تے رات دا وی جاڳدے ٻیٹھن۔ انہیں دوستیں واسطے ہک تاڑی مارو چا۔ ساکوں پیار دا سر نہیں آیا، ساکوں پیار دا سر نہیں آیا، ݙکھ ڳاوݨ دا گر نہیں آیا۔ ساکوں پیار دا سر نہیں آیا، ݙکھ ڳاوݨ دا گر نہیں آیا۔ جیکوں اپݨا ڄاݨ ٹرے ہیں، مردے ویلھے ٹر نہیں آیا۔ ساکوں پیار دا سر نہیں آیا، ݙکھ ڳاوݨ دا گر نہیں آیا۔ جیکوں اپݨا ڄاݨ ٹرے ہیں، مردے ویلھے ٹر نہیں آیا۔ ݙیکھو، ساݙیاں سدھیاں تے سکھیاں تے سوہݨیاں سڑکاں پٹیج کے ولا بݨدیاں پئن، ساݙے سکول کیوں نہیں بݨدے؟ ہیں سئیں؟ ساݙی سدھی تے سوہݨی سڑک کوں پٹا ڳئے۔ جھوک کنے گھن کے اے تک اگر پرلا روڈ آؤ تو آندراں سٹیئرنگ تے آ پہنچن، او نہیں بݨیا۔ اچھا، سوہݨا روڈ آ جیڑھا اوکوں پٹ کے بݨیندے پیو، تساں ہائی سکول کوں کالج کیوں نہیں بݨا ݙیندے؟ کیوں جو تہاݙے وسیب کالجیں کوں یونیورسٹی کیوں نہیں بݨیندے؟ کیوں جو تہاݙے ٻچے سڄاک تھی ویسن، تساں گودے دا ہتھ نہ پکڑیسو، گیٹ نہ کھلیسو، تساں آکڑے کھڑے رہسو، روڈ ݙے کے اپݨا اکاؤنٹ ہی باری کر گھنسن، احسان ہی تھپ ݙیسن تہاݙے اتے۔ وے بابا، اساں گݙی تے ٹر کے آ سڳدوں، ساکوں تساں اتھائیں کالج ݙے ݙیو، جھوک اترا دے وچ گرل کالج ݙیو، بوائز کالج ݙیو، مارکا روح آہدا پئے تاڑیاں چا مارو۔ پیار تیݙا ہے ہیل سردی دی، پیار تیݙا ہے ہیل سردی دی، میں کنارا توں جھیل سردی دی۔ پیار تیݙا ہے ہیل سردی دی، میں کنارا توں جھیل سردی دی۔ آ ݙیکھ تاں سہی میں تھڑکدا ٻیٹھاں، ٻی کیا ݙیواں دلیل سردی دی۔ جݙاں دا تیں دل شکار کیتے، جݙاں دا تیں، عبدالحئی صاحب، تہاݙی نذر، جݙاں دا تیں دل شکار کیتے، میں سیند کڈھ کڈھ سنگار کیتے۔ جݙاں دا تیں دل شکار کیتے، میں سیند کڈھ کڈھ سنگار کیتے۔ توڑے جو نفرت دے تیر کھادن، میں تیکوں روح نال پیار کیتے۔ دیس دی بݨساں شان ہلیساں، دیس دی بݨساں شان ہلیساں، رڑساں کئی گستان ہلیساں۔ دیس دی بݨساں شان ہلیساں، رڑساں کئی گستان ہلیساں۔ اے کہیں ظالم کوں نندر نہ اوسی، ظلم دے ایں زندان ہلیساں۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں۔ اللہ سئیاں، ساکوں اللہ سئیں کوں پڑھیندیں، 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 اللہ سئیں پڑھاوݨ والا خود اللہ سئیں بݨ کھڑے۔ عوام کیا کرے شودی؟ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں، پرہ پھٹدی بانگیں ویلھے میݙے گھر اچ ڈاکہ پئے ڳئے۔ اللہ سئیاں، یار ڳالھ ہے انسانیت ہے جیڑھی، او ہے مذہب مظلوم۔ او مظلوم دی حمایت کریندی ہے۔ اوندا کوئی مذہب شیعہ، سنی، بریلوی، دیوبند، وہ کچھ بھی نہیں۔ 2 سالیں توں مسلسل ظلم ہے، الیندا کوئی نہیں۔ ہن سارے کون لا الہ الا اللہ۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں۔ مارکا الیسن ٻیٹھے، وچ وچ الیسن، او بیماریاں انہاں کوں۔ میݙے بعد آن الیسن، میں ولا اڳلی کانفرنس تے انہاں کوں جواب ݙیساں۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں، پرہ پھٹدی بانگیں ویلھے میݙے گھر اچ ڈاکہ پئے ڳئے، چوکیدار رلیا تھی ڳئے چور دے رلے۔ چوکیدار رلیا تھی ڳئے چور دے رلے، میݙے گھر اچ لٹ پاتی نے، میݙے ٻال معصوم روئے نے، تیݙے پاک غلاف دے وانگوں کڄی نوٹی میݙی غیرت۔ تیݙے پاک غلاف دے وانگوں کڄی نوٹی میݙی غیرت، ننگی کر کے ہسدے رہ ڳئے۔ کڄی نوٹی میݙی غیرت، ننگی کر کے ہسدے رہ ڳئے۔ میں رنا ہاں دھاڑیں مارن، تیکوں چیخ سݙیندا رہ ڳیاں۔ میں رنا ہاں دھاڑیں مارن، تیکوں چیخ سݙیندا رہ ڳیاں۔ سݨ کے تیں اے ولدا ݙتے، ظالمیں کوں میں چھوٹ ݙتی می۔ سݨ کے تیں اے ولدا ݙتے، ظالمیں کوں میں چھوٹ ݙتی می۔ میݙا مولا سوہݨا ربا، اتنا چھوٹ وی چنڳی کائنی۔ میݙا مولا سوہݨا ربا، اتنا چھوٹ وی چنڳی کائنی۔ اللہ سئیاں، ایجھی چپ وی چنڳی کائنی۔ ظالم قاتل تیݙے بندے ننگے کر کر ماری ویندن۔ ہݨ اے دوست ݙسیندے پئے ہن، اساں ݙیکھو بلوچ اور سرائیکی ساݙے کتنا فرق ہے۔ جے اساں آپت تے بھیڑݨ تے مارݨ تے آ ونڄوں، کیا بچدے؟ یار، اللہ واسطے اپݨے قاتل کوں ڳولو۔ تہاکوں اڄاں تئیں قاتل تک نہیں پہنچ سڳدے پئے، نہ سرائیکی پہنچ سڳدے پئے، نہ بلوچ۔ پختون پہنچ ڳئے، بلوچ وی کجھ کجھ جیڑھے ہوشیار ہن پہنچ ڳئے، اساں ولا ہݨ ایندی ڳچی پوندے کھڑے ہیں۔ ظالم قاتل تیݙے بندے ننگے کر کر ماری ویندن، ظلم دے کوٹ اساری ویندن۔ اللہ سئیاں، اینجھی چپ وی چنڳی کائنی، اینجھی چپ وی چنڳی کائنی۔ مہربانی سر۔ بہت اچھے سئیں فضل باظفر صاحب، بہت اچھے، دل خوش کر ݙتے وے، بہت۔